السلام عليكم. أسيب بكم دع اللغة أنيكزو سور ألالكا هكا سور ألالكا أنا ألالكا كومبلي هكا هكا الديبو نعد إكزارسيس لإكزارسيس هو سيد جلكوري لإنجلسيت هكا هنا بعد على الإكزارسيس هيا فميكاسيون دينا أصلا الإكزارسيس هيا هنا نعد حسبي ديبو 1 ديبو 2 ديبو 3 حس ويفون 1 سويفون 2 سويفون 3 هكا تعال ندرس الديبو 1 عندنا بس ديبو 1 نقص كي يقال ديبو 1 اس يقال ديبو خطا ديبو 1 لا لا فيديو في الاس نورمال تي دي سال ديبو 1 سي كي يقال ديبو 1 تاني اونيون ديبو 1 تاني اونيون ديبو 1 ويني تا ديبو 1 ويني سي نحوج نحسب ديبو 1 ا سي كويس جو ضحى ديبو 1 ا كي يقال تا ديبو 1 ا ايفان كا سايف لا جامار كان ديبو 1 ا سي كي يقال بي تبان ديريكت هكا تا دي بي ان وين ايغال دي بي ايغال دي بي ان ا دي سكر ايبسيلون سي كان عندك دي بي فيريغ دي بي ان تينا سي بي ضانيك واحد ايبسيلون هكا على بي هكا وال دي بي ان تنح على دي بي دو دي بي دو نسنا تيضا هكا سيك دي بي دو ان اس سيك دا نحوجها تحسبها ا سيك دايما زوراك ا بي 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 سي دي بي دو ان ا هكا تا دي بي ان اس ايغال دي بي ان ا اونيون دي بي ان دي بي دو بلوتون بي بي اونيون دي بي دو ان ايبسيلون سيك دي بي ان ا ايغال بي بي دي بي دو دوزيام سي ايغال بي بي راني سيك اف كي بايون بريت كان واحد ايبسيلون الابسيلون هكا ترى نح لي دي بي 3 دي بي 3 هكا ناي توجا بلاص ا خاطر الاس حوج ل ا سي دي بي 3 ان ا سي كيغال بي بي تا دي بي 1 ن اس يغال دي بي 1 بي بي ان اي ن ا هكا نح ثلاثة دوزيام تي ثلاثة دوزيام تي ثم نسي ساعة ساعة كذي بي بي هيكا ساعة بي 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 ساعة دو هيكا نكي حوجة ذي دي بي تروا حوجة ذي تروا هيكا حوجة ذي تروا سيك باش كي نكملها بي بي كملها لي سيفون اكملها بلوتو دي ساعة دي بي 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 هكا ساعة سين كان وساعة غرا وايت سيكا كتبها بي بي هكا و تكملها اس لي سويفون قل دي بي نستخدمها لي سويفون هكا تبقى تاني كملها سويفون الاس خاطي قل دي بي نحسب لي دي بي كان لي دي بي في دي سين سالسا سين سالسا سين اس دي كنا دي في غادي ساك هكا واحد ظانك ابسيل هكا و تكملها روكي لي سويفون لي دي بي نستخدمها لي سويفون هكا سيك دي بي ان اس دي بي 3 دي بي 3 نيكي سميث سيك بي بي او بي بي 1 ايبسيلون هكا باش نكونت على تري سي 2 سي 2 اي 3 1 3 هكا نورمالمون دي بي ان اس هكا تانا حل سويف لي سويفون سيك دي هي هكا تو لي سويفون لي سويفون ان اس ديني تاع لي سويفون ان اس يقال ا هكا يقال ا سيك حوايج ديني شو حوايج ديني حوايج لي سويفون اس دونك هكا سيك سو بلوتو سيك يا سو حوايج قرايت سويفون ان سويفون ان ان اس سيك يقال
هكا غتحوج عيون كان هكا فوالا ونسهر اسيم كان تنسيك اكن بيان سور ونسهر دي اس يفوشك اكسيوم اللي سوي ونسهر دي اس هكا تنحى ا سعادة سيس اس هكا سعادة سيس اس تورا اسينيا اتكاد ابسيرو هكا سيك إيجالا دي إيجالا دي بين اس سون سون إبسيلون union début 1 les débuts 1 noyés n'est donc si début 1 s sont epsilon si b c'est quand même b virgule un appel si qui est né le compteur de pp ou est appelé epsilon c'est qu'elle soit qui c'est déjà de quand même a سيك ا آه. تنح على سوفوند سيك دو Et voilà. Donc les suivants deux. Les suivants d'un S. Les suivants d'un S, c'est des A. Mais le problème, c'est qu'il y a des wink. C'est qu'il faut un cumul. C'est les suivants d'un SN. D'accord? D'accord? C'est qu'il y a la A. Ou les suivants d'un S. Les suivants d'un S. En mode. Au jour de la 1, c'est 2. Normalement, il y a 2. Qui sert à un EK? Ça. ça a ds je n'ai qu'une fois ça a ds ça a double ds deuxième fois le hal a c'est que je suis hausson comme là suivant h hal c'est 2 moins 1 d'accord à ta ça y est on y est qu'un on y a hoja 2 c'est que 2 moins 1 c'est hoja 1 c'est que je suis hausson soit suivant un s là c'est que a ds à quoi quand on est a ou hal est suivant un d un s virgule a a on est d'amis d'amis سي اتعلط ونكونستر هو اللي سويفون كا تعطيك اتعطيك اتعطيك لي دو راجلني لي راجل دو سويفون هكا سويفون لاكسيون ميغال سويفون كا لاكسيون ميغال ا دي اس بيسونس كا هكا تولا ما ساعه بي يتكرد ا ا ديني لازم هذه لي تيرمينال لا نون تيرمينال نامبورت كالا هكا c'est que suivant k n égale à début k dn. Ok, le début dn. Le quand on a dn, c'est au fichu. C'est-à-dire que les k éléments, c'est qu'il met les suivants k l'axiome. Ok, ami, c'est un out. Ça a bien, c'est qu'il y a a dn. Dn, c'est n'importe quel terminal, non terminal. Ok. أي بيا لازم حضرنا عندي الإبسيلون هكا سي تي أونيون أن إيطوال هكا بيا سيك براح سبا سويفون كان أيني هكا إيكالا ديبي كان ديني لو كان تو دي ليستو في الشروط أس كملا لي سويفون كان بيا يا تو بي بي دي كي هاديك زيرو سيك بي هذا هو سويفون تروان بي ما هو جا بي بري سويفون تروان أ هكا سويفون تروان أ سي بي بي دي سيفون طروا هكا ديت كاد زيرو سي كي شحال نعرف نعرف طروا لو كان تا مثلا حوجه سيفون ان كا و ديني سي كاد ان اليمو سي كي حوجه دو فهمت سي دو موان سي طروا موان زي قال دو لو كان تو بي بي وي ديني تا كاد دو سي كي حوجه كملا سي ون لو كان بي بي ديني تا كاد ثلاثة لي حوجه كملا سي زيرو سي كي هو ولا ولا اليمو قلبي فهمي دامش كتير باش نفهم كان سي كا بحال هكا هاتي لا راك لو بولي سويفو تاي هكا نقلها ليكزارسيس هنا شد النيا بليك ديني سيك سيك باش اسنا عاود سويفون ا سويفون كا ايني هكا خاطر
c'est souvent qu'un asr, like, assez souvent qu'un asr. Ce qui est d'ailleurs le début de le début k ma ayenir. D'accord, ok, mais là, c'est souvent asr, hachem al haqqa, nombre là de fk. Aïe, c'est qu'à dire, on, c'est qu'à hoja, comme là, si on, c'est souvent asr. Ça, on a hâte. Aïe, comme là, on, si on, asr, c'est qu'à la concrétement, si on, c'est souvent asr, ok. C'est qu'à a étoile, a a. D'accord, et ça, tu vois. Ton nom a souvent d'un A. Souvent d'un A. C'est A. C'est qu'à BBE. C'est plutôt. Souvent A. C'est qu'à Zaravé. Égal à début K. S. Le quand tu auras début. Plutôt. Début K. S. C'est qu'à Zaravé. Souvent de. C'est qu'à Zaravé. Début d'un S. D'accord. Le quand tu auras début d'un S. C'est qu'à le nombre donné l'élément. Choc qui me d'accord, est-ce qu'il me laisse A? Est-ce qu'il me laisse A? Le quand tu as un début cara, il me laisse le haut qui me laisse le suivant S. D'accord, c'est qu'il me laisse le haut à deux. C'est qu'il a un début d'un S, c'est qu'il se casse BB ou Epsilon. C'est qu'il se passe là. D'accord, qui se passe BB. Il est souvent qui se passe Epsilon. D'accord, BB ou qui se passe Epsilon. D'accord. C'est que l'année sera l'aha la la way can. C'est que égal à A. C'est que l'année, c'est que souvent A égal à A. Mais il faut A c'est qu'à dire un qu'à voir si. C'est que chose d'ailleurs. C'est que chaque cumulo accumula souvent un S. D'accord? C'est que c'est ma verdict. A concaténa souvent un S étoile. Wahé A. Concaténo, c'est souvent un S, AA. Voilà. Ok. Ok, je vais vous montrer comment on va faire. Ok. C'est que je vais vous montrer comment on va faire. Ok. Tora, un qui met la liste suivante. Liste suivante. Liste suivante. راح على سوفون طروان ناينو هكا الاسينو بلوتو سيك اس حوجا سوفون طروان سيك هذا هو الديبو هذا هو غاكا هذا هو الديبو كا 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 ا هكا مود الحقرة اطلع سوفون كيخدم شو سوفون راست اما شحال يدير قيمة شحال حوايج يدير قيمة نواشو واش يدير سنابريس واش يتقال سنابريس تيك الاس الاس هكا كيكا سي كيكا لا ا هكا ايون كي حوايج ثلاثة تيك ثلاثة انا ثلاثة مو تروا موان زي كلا دو سي حوايج كونكاتينو حال سوفون دون اس تيك ا كونكاتينو حال سوفون دون اس c'est que premièrement que comme des dièse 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 d'accord on a concaténé à les souvent deux on a c'est a étoile étoile virgule a a a a a étoile virgule a a a d'accord ah bien t'as les souvent trois a les souvent trois a là comme des égal à égal à début 3 S. D'accord, début 3 S, ça sera début 3 S. C'est 4 BBE, BBE, epsilon. Là, comme donc, c'est pas epsilon, donc, c'est qu'on écrit BBE, ouais, virgule. On écrit BBE, ouais, virgule, BB. Tu as BB, il y a des secteurs, des secteurs, les trois éléments. C'est que je suis un kimmel, je suis un kimmel, un kimmel. Un qui la A. Le candidat de ce qu'il y a un qui met le mien, c'est le second le S. C'est un qui met la A. D'accord? Un qui met le début. Un A. D'accord? Tora virgule. On sait avec S et C4 epsilon, c'est qu'un sien à l'aigle. Mais un peu plus à Kéne. D'accord? C'est que le second A égale à A
égal à A. Mais A, c'est qui dit un élément qui a à C. C'est qui là, c'est suivant d'une S. D'accord? C'est qui là? A, concaténé, c'est suivant d'une S. C'est qui? Étoile, étoile, virgule. A, A, A. A, plutôt dit, exemple, c'est étoile, oui. A, A, A. D'accord? C'est. Inch'Allah, vous avez fait la première vidéo. La next vidéo, c'est les règles qui sont les règles pour les règles. Les débuts qui sont les secondes, c'est la première partie de l'exercice. Inch'Allah, vous avez fait les débuts qui sont les secondes, c'est les débuts qui sont les secondes. Les secondes, c'est les secondes. Les secondes, c'est les secondes. Les secondes, c'est les secondes. بريدين ساعة S S كاد إبسيلون كحوش إن كده حسب سويفون تروان ويني أكاد على ديبي تروان ويني أكاد ما تكيد ما ديبي تروان تكيد لي تروز ليمو اللهم بارك ما هذي في كلا كم لاس A كم لاس A ما بعد كده لي تروز ليمو اللهم بارك هذا حبس ما هذي في كلا ما ناس كم لاس سويفو من S لي سويفو ما هو جايون سيكلي سوفون ان ما هو جا سين سوفون دو على حسب شحال حوشت هكا ليون سهار كان يبلي كي تكات ابسيلون هكا باش نكون خوتا لا لا عقلي كي نكون كي لا ريكل ني زعما دي بي ان دي بي ان مو ابسيلون مون اكس خاطي او ساعه بو كيما اس تكات ابسيلون سي اس فوسيت ابسيلون سي ام اكس ساعه لا ريكل كاينه هكا سيكلي تحوشا سبدوت اسبدوت س ا هكا س ا شنو تحوش تروازي ليمون سيكاس كيمونوت لي سوفون دو نواشو ناس هكا ان شاء الله ان شاء الله يا ربي فهمي اذا نكملوا الدور على دوزيام بارتي حلو لفه شكون ديني على الخوا سلام